الله أكبر الله أكبر أشهد أن لا إله إلا الله أشهد أن محمدا رسول الله حي على الصلاة حي على الفلاح قد قامت الصلاة قد قامت الصلاة الله أكبر الله أكبر لا إله إلا الله. سووا صفوفكم لتمام الصلاة. صلي فرض. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله. شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان فمن شهد منكم الشهر فليصم ومن كان مريضا أو على سفر فعدة من أيام أخر يريد الله بكم اليسر ولا يريد بكم العسر ولتكملوا العدة ولتكبروا الله على ما هداكم ولعلكم تشكرون. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم
صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين وإذا سألك عبادي عني فإني قريب أجيب دعوة الداع إذا دعاني فليستجيبوني وليؤمنوا بي لعلهم يرشدون الله أكبر سمع الله لمن حمده الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر سمع الله لمن حمده الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر سمع الله لمن حمده الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله. يا ربي أنت مولانا. سبحان الله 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 سبحان الله. الحمد لله الحمد لله الحمد لله الحمد لله. الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر.
الله أكبر كبيرا والحمد لله كثيرا سبحان الله وبحمده لا إله إلا الله لا شريك له لا حول ولا قوة إلا بالله العلي العظيم صلى الله عليه وسلم. الفاتحة. الحمد لله رب العالمين. بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا محمد صلاة تبلغنا بها كل المقصود يا جواد يا معبود يا رحيم يا ودود. اللهم اغفر لنا ولوالدينا وارحمهم. اللهم اجعلنا وأهلنا من أهل العلم وأهل الخير والتقوى. اللهم طول عمرنا وحسن أخلاقنا وقوي إيماننا وصح أجسادنا ونور قلوبنا وبيد وجوهنا ووسع أرزاقنا واقض حوائجنا. اللهم ارزقنا حسن الختام والموت على الإيمان ودخل في دار السلام. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار ودخلنا الجنة مع الأبرار يا عزيز يا غفار يا رب العالمين. صلى الله على محمد وعلى وصحبه. الحمد رب العالمين. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. بسم الله. الصلاة سنة التراويح ركعتين جامعة رحمكم الله. الصلاة لا إله إلا الله. الصلاة جامعة لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. اللهم صل على سيدنا محمد. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين.
لن تنالوا البر حتى تنفقوا مما تحبون وما تنفقوا من شيء فإن الله به عليم كل الطعام كان حلا لبني إسرائيل إلا ما حرم إسرائيل على نفسه من قبل أن تنزل التوراة قل فأتوا بالتوراة فاتلوها إن كنتم صادقين الله أكبر سمع الله لمن حمده الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين فمن افترى على الله الكذب من بعد ذلك فأولئك هم الظالمون قل صدق الله فاتبعوا ملة إبراهيم حنيفا وما كان من المشركين الله أكبر سمع الله لمن حمده الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر السلام عليكم ورحمة الله السلام عليكم ورحمة الله فضلا من الله تعالى ونعمة ومغفرة ورحمة اللهم صل على سيدنا محمد الله أكبر بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين إن أول بيت وضع للناس للذي ببكة مباركا وهدى للعالمين فيه آيات بينات مقام إبراهيم ومن دخله كان آمنا ولله على الناس حج البيت من استطاع إليه سبيلا ومن كفر فإن الله غني عن العالمين الله أكبر سمع الله لمن حمده الله أكبر الله أكبر
الله أكبر الله أكبر بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين قل يا أهل الكتاب لم تكفرون بآيات الله والله شهيد على ما تعملون الله أكبر سمع الله لمن حمده الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر السلام عليكم ورحمة الله السلام عليكم ورحمة الله الخليفة الأولى أمير المؤمنين سيدنا أبو بكر الصديق رضي الله عنه الصلاة الجامعة لا حول ولا قوة إلا بالله العظيم اللهم صل على سيدنا محمد الله أكبر بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين قل يا أهل الكتاب لم تصدون عن سبيل الله من آمن تبغونها عوجا وأنتم شهداء وما الله بغافل عما تعملون الله أكبر سمع الله لمن حمده الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين يا أيها الذين آمنوا إن تطيعوا فريقا من الذين أوتوا الكتاب يردوكم بعد إيمانكم كافرين الله أكبر
سمع الله لمن حمده الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله. فضلا من الله تعالى ونعمه ومغفرة ورحمة. اللهم صل على سيدنا محمد. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. وكيف تكفرون وأنتم تتلى عليكم آيات الله وفيكم رسوله ومن يعتصم بالله فقد هدي إلى صراط مستقيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. واعتصموا بعبد الله جميعا ولا تفرقوا واذكروا نعمة الله عليكم إذ كنتم أعداء فألف بين قلوبكم فأصبحتم بنعمته إخوانا وكنتم على شفا حفرة من النار فأنقذكم منها كذلك يبين الله لكم آياته لعلكم تهتدون. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله.
الخليفة الثاني أمير المؤمنين سيدنا عمر بن الخطاب رضي الله عنه الصلاة الجامعة لا حول ولا قوة إلا بالله العظيم اللهم صل على سيدنا محمد الله أكبر. بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. ولتكن منكم أمة يدعون إلى الخير ويأمرون بالمعروف وينهون عن المنكر وأولئك هم المفلحون. ولا تكونوا كالذين تفرقوا واختلفوا من بعد ما جاءهم البينات وأولئك لهم عذاب عظيم. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. يوم تبيض وجوه وتسود وجوه فأما الذين اسودت وجوههم أكفرتم بعد إيمانكم فذوقوا العذاب بما كنتم تكفرون. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله. فضلا من الله تعالى ونعمة ومغفرة ورحمة اللهم صل على سيدنا محمد. الله أكبر. بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. وأما الذين ابيضت وجوههم ففي رحمة الله هم فيها خالدون
تلك آيات الله نتلوها عليك بالحق وما الله يريد ظلما للعالمين ولله ما في السماوات وما في الأرض وإلى الله ترجع الأمور. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. كنتم خير أمة أخرجت للناس تأمرون بالمعروف وتنهون عن المنكر وتؤمنون بالله ولو آمن أهل الكتاب لكان خيرا لهم منهم المؤمنون وأكثرهم الفاسقون. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله. الخليفة الثالث أمير المؤمنين سيدنا عثمان بن عفان رضي الله عنه الصلاة الجامعة لا حول ولا قوة إلا بالعلي العظيم. اللهم صل على سيدنا محمد. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. لن يضركم إلا أذى وإن يقاتلوكم يولوكم الأدبار ثم لا ينصرون. ضربت عليهم الذلة أينما تكفوا إلا بعبد من الله وعبد من الناس وباءوا بغضب من الله وضربت عليهم المسكنة ذلك بأنهم كانوا يكفرون بآيات الله ويقتلون الأنبياء بغير حق ذلك بما عصوا وكانوا يعتدون. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر.
الله أكبر الله أكبر بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين ليسوا سواء من أهل الكتاب أمة قائمة يتلون آيات الله آناء الليل وهم يسجدون الله أكبر سمع الله لمن حمده الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر السلام عليكم ورحمة الله السلام عليكم ورحمة الله فضلا من الله تعالى ونعمة ومغفرة ورحمة اللهم صل على سيدنا محمد الله أكبر بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين يؤمنون بالله واليوم الآخر ويأمرون بالمعروف وينهون عن المنكر ويسارعون في الخيرات وأولئك من الصالحين الله أكبر سمع الله لمن حمده الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين وما يفعلوا من خير فلن يكفروه والله عليم بالمتقين الله أكبر سمع الله لمن حمده الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر
السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله. الخليفة الرابع من سيدنا علي بن أبي طالب كرم الله وجهه. الصلاة جامعة لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. اللهم صل على سيدنا محمد. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. إن الذين كفروا لن تغني عنهم أموالهم ولا أولادهم من الله شيئا وأولئك أصحاب النار هم فيها خالدون. مثل ما ينفقون في هذه الحياة الدنيا كمثل ريح فيها صر أصابت حرث قوم ظلموا أنفسهم فأهلكت وما ظلمهم الله ولكن أنفسهم يظلمون. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. يا أيها الذين آمنوا لا تتخذوا بطانة من دونكم لا يألونكم خبالا ودوا ما عنتم قد بدت البغضاء من أفواههم وما تخفي صدورهم أكبر قد بينا لكم الآيات إن كنتم تعقلون. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. تحية وبركاته. السلام السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله. أخير سنة التراويح ركعتين جامعة رحمكم الله. الصلاة لا إله إلا الله. الصلاة جامعة لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. اللهم صل على سيدنا محمد. الله أكبر.
بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين ها أنتم أولئك تحبونهم ولا يحبونكم وتؤمنون بالكتاب كله وإذا لقوكم قالوا آمنا وإذا خلوا عضوا عليكم الأنامل من الغيظ قل موتوا بغيظكم إن الله عليم بذات الصدور الله أكبر سمع الله لمن حمده الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين إن تمسسكم حسنة تسؤهم وإن تصبكم سيئة يفرحوا بها وإن تصبروا وتتقوا لا يضركم كيدهم شيئا إن الله بما يعملون محيط وإذ غدوت من أهلك تبوئ المؤمنين مقاعد للقتال والله سميع عليم الله أكبر سمع الله لمن حمده الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر السلام عليكم ورحمة الله السلام عليكم ورحمة الله بسم الله الرحمن الرحيم اللهم صل وسلم على سيدنا الحمد لله رب العالمين اللهم اجعلنا بالإيمان كامل وللفرائض معد وللصلاة حافظ وللزكاة فعل ولما عندك طالب ولعفك راجل بالهدى متمسك وعن اللغو معرض بالقضاء راض عن النعماء شاكر وعلى البلاء صابر وتحت لواء سيدنا محمد صلى الله عليه وسلم يوم القيامة سائر وإلى الحوض وارد وإلى الجنة داخل ومن النار ناج وعلى سرير الكرامة قاعدين ومن خور عند زوجين ومن سندس استبرق وديباج متلبسين ومن طعام الجنة آكل ومن لبن وعسل صفا ساربين بأكواب وأباريك ومن معن الذين أنعمت عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين وحسن أولئك رفيقا ذلك الفضل من الله وكفى بالله عليما اللهم اجعلنا في هذه الليلة الشهر الشريفة المباركة من السعداء المقبولين ولا تجعلنا من الأشقياء المردودين صلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم برحمته
الراحمين والحمد لله رب العالمين. Assalamualaikum warahmatullahi wabarakatuh. Alhamdulillahilladzi أنزل الفرقان هدى للناس وبينات من الهدى والفرقان والصلاة والسلام على سيدنا محمد خاتم الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه المجاهدين الطاهرين قالوا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم لا حول ولا قوة إلا بالله العلي العظيم أما بعد. Jamaah salat tarawih Masjid An-Nur yang dimuliakan Allah, setiap bulan itu diikuti oleh peristiwa-peristiwa agung sehingga bulan itu dimuliakan. Ketika datang bulan Muharram, ada peristiwa yang sangat besar di situ, hijrahnya baginda Rasulullah Muhammad sallallahu alaihi wasallam dari Makkah ke Madinah atau ke Yathrib. Ketika datang bulan Syawal, di situ ada peristiwa Idul Fitri. Ketika Dzul Hijjah ada Idul Adha. Ketika Rabiul Awal diagungkan karena ada hari kelahiran baginda Rasul Muhammad sallallahu alaihi wasallam. Memasuki bulan Rajab ada peristiwa besar Isra Mi'raj baginda Rasul Muhammad sallallahu alaihi wasallam. Masuk ke bulan Sya'ban ada nisfu Sya'ban, di mana amal kita selama 1 tahun dilaporkan kepada Allah Subhanahu wa taala, dan di malam itu doa kita tidak akan ditolak. Malam 2 Idul Fitri dan Idul Adha, malam Jum'ah dan malam nisfu Sya'ban, doa kita akan dikabul oleh Allah. Datang bulan suci Ramadan. Bulan suci Ramadan disucikan karena ada peristiwa besar turunnya Al-Quran. Al-Quran itu kitab suci. Semua agama punya kitab yang dianggap suci atau disucikan. Orang Islam punya kitab namanya Al-Quranul Karim, yang insya Allah besok malam diperingati. Dan Masjid An-Nur kayaknya sudah siap-siap mendatangkan para penghafal Quran. Monggo, melean semalam barangkali bersamaan dengan Al-Qadar, malam turunnya Al-Quran, malam kemuliaan. Ibu-ibu, bapak-bapak perumahan tidak usah tidur, hanya malam 17. Ya, selebihnya ya alhamdulillah. Sebab kalau di Mekah, di Madinah, semakin akhir Ramadan semakin penuh masjidnya. Sama dengan Masjid An-Nur. Semakin hari, semakin akhir, semakin mengalami kemajuan. Apanya yang maju? Nah, softnya yang maju, yang rame di mal-mal, yang rame di pasar, yang rame di tempat-tempat belanja untuk menghadapi Idul Fitri. Itu loh bedanya Mekah dengan kita ini Masjid An-Nur. Makanya kenapa di Mekah itu tanahnya tandus, kanan kiri gunung, ngelempar tongkat gak bisa tumbuh. Sementara di Python saking suburnya, tongkat dilempar bisa tumbuh jadi ketela. Saking suburnya. Pertanyaannya, mengapa orang Python kok melarat-melarat? Sedangkan orang Arab kok kaya-kaya? Kesimpangan di mana itu? Ya, salipan di mana itu? Karena orang sana kalau sudah
hayya 'alas shalah. Belum hayya 'alas shalah sudah tutup tokonya. Kenapa? Masuk waktu zuhur, masuk waktu asar, masuk waktu maghrib. Alhamdulillah Masjid An-Nur lumayan, walaupun hanya 1 baris 2 baris kalau zuhur ya. Alhamdulillah. Mohon maaf saya nggak nuduh loh. Saya sering jamaah di sini. Alhamdulillah. Ya untunglah nggak seperti ada masjid Pak. Tukang becak yang azan dada imamnya astaan setengah jam, akhirnya diimami sendiri. Iqomah sendiri, azan sendiri, ya imam sendiri, wiritan sendiri. Masjidnya gede. Nah iya, ini namanya ngundang kiamat cepat datang. Makanya saya dulu pernah bicara tentang sukses and happiness. Sukses itu kuncinya apa? Hayya 'alas shalah. Kalau ingin happy, hayya 'alal falah. Ketika Allah memberikan tugas, pasti Allah memberikan reward. Lain dengan kita. Allah semakin diminta, semakin senang. Tapi kalau kita semakin diminta, semakin bosan. Itu tiap hari kok minta, tok ya. Tapi Allah diminta setiap saat, kapan saja senang. Makanya besok ini ada malam nuzulul Quran, turunnya Al-Quran. Ayo, Quran yang turun di bulan Ramadan ini, kita baca. Kita pahami maknanya. Kita laksanakan dalam kehidupan sehari-hari. Semua agama punya kitab. Orang Yahudi punya kitab apa, Bu? Ditutup ya. Khawatir dilihat ya. Kalau saya ngimami di mana-mana nggak boleh saya tutup. Harus dibuka di sini. Karena apa? Jamaah harus melihat soft pertama yang ada di belakang imam. Kalau bisa melihat imam. Biasanya nggak mau debat saya. Yang jelas harus begitu. Lalu begini kan ngarang nanti ini. Saya rukuknya kayak apa kan nggak tahu ya. Ya. Makanya dibuka sedikit di sini biar lihat jamaah yang ada di permukaan. Orang Yahudi punya kitab apa, Bu? Taurat. Ya. Orang Nasrani punya kitab apa, Bu? Injil. Orang Majusi punya kitab apa, Pak? Majusi. Kelompok Zoroaster itu punya kitab apa? Zen Avesta. Orang Hindu punya kitab apa, Ibu-ibu? Weda. Orang Buddha punya kitab apa, Pak? Tripitaka. Dharma Gandul, kitabnya siapa? Ayo. Aliran kepercayaan punya kitab namanya Dharma Gandul. Terus, orang Konghucu punya kitab apa? Loh, gak roh juga, padahal tonggone Cino. Tau Teh King. Apa, Pak? Tau Teh King. Lah itu dianggap suci atau disucikan. Kita punya kitab suci namanya Al-Quran. Ojo dipajang. Di lemari, Masya Allah, kitabnya rapi. Kenapa? Gak pernah dibaca. Terus bacanya 1 tahun sekali. Kapan? Bulan Ramadan. Bacanya sembarangan, yang penting pakai mikrofon didengar orang, padahal salah kabeh mocone. Awas hati-hati loh ya. Orang baca Quran ini gak bener, gak menurut ilmunya membaca yaitu tajwid, asimun dosa. Kata siapa? Syekh Syamsuddin Ibnul Jazari dalam kitab Jazariyah, wal akhdu bit tajwidi hatmun lazimun. Malam yujawwidil Qur'ana asimu. Malam yujawwidil Qur'an. Siapa maca Qur'an enggak pakai tajwid, asimun maka dosa. Ojo seneng-seneng pakai mic atas, pakai speaker takut salah kabeh. Mendingan nyimak saja, pahalanya sama. Yang baca, yang dengar pahalanya sama. Orang baca Qur'an tanpa wudhu, tanpa megang mushaf, 1 huruf pahalanya 10. Alif Lam Mim.
alif 10, lam 10, mim 10, dapat 30. Wes lah, walaupun tidak punya wudhu, nggak nyentuh mushaf, nggak pakai baju, tapi nutup aurat. Auratnya orang laki-laki, ma baina surrah war rukbah, antara pusar sampai lutut. Kok sampean pakai celana pendek berarti buka aurat. Orang laki-laki kok buka aurat? Loh, Pak, saya kan mau bal-balan, Pak. Iya, tetep gak oleh. Kudu nutupi udel, Mbak. Perempuan auratnya jami'u badaniha ilal wajah dan telapak tangan. Lapo wajah sampean tutupi? Bukan aurat. Saya orang yang paling nggak setuju kalau pakai cadar kayak begini. Nggak adil. Sampean bisa lihat saya, aku nggak bisa lihat sampean. Yeah. Sing ngasih sopo? Khawatir gak ono irunge. Engko ada orang lamar ditutupi, ternyata irunge pesek. Kecewa, dikembalikan lagi. Wes, aku bukan madhab yang ikut seperti itu. Itu hanya budaya. Sampean nyari buku fikih mana? Kalau ini aurat. Bukan, itu hanya budaya. Budaya wong Arab. Lapo diimpor ngrene. Ini kok aku ditentang ya apa-apa wis. Ayo, biasalah. Jadi orang itu, Quran itu ngajari pri kemanusiaan. Menghargai, menghormati walaupun beda agama, walaupun ada adat istiadat, beda warna kulit, beda bahasa, itu adalah semuanya harus dihargai dan dihormati. Kita bicara tentang kebangsaan, Quran ada, bicara tentang kemanusiaan, Quran lengkap, bicara tentang biologi, fisika, geologi, arkeologi, ada semua. Tidak ada yang lepas dari Quran. Malah Allah menciptakan nyamuk itu ternyata gunanya banyak itu. Baru nyamuk. Sampai Allah menyatakan innallaha la yastahyi ay yadriba masalan ma ba'udatan fama fawqaha. Allah tidak malu membuat perumpamaan semisal nyamuk, bahkan lebih kecil dari nyamuk. Bakteri, atom, apa lagi? Halo. Yang lebih kecil yang harus dilihat oleh dengan pakai mikroskop dan lain sebagainya. Ternyata dengan adanya nyamuk dari sisi ekonomi muncul pabrik nyamuk. Butuh karyawan enggak? Butuh. Ada gaji enggak di situ? Perputaran uang ada enggak? Ada. Muncul ilmu kedokteran untuk membasmi nyamuk. Akhirnya ada sekolah jurusan ngobati nyamuk. Wah, subhanallah. Jangan suudzon dengan Allah. Makanya di situ ada dua pendapat. Fa ammal ladzina amanu faya'lamuna annahul haqqu mir rabbihim. Adapun orang-orang yang beriman, lihat perumpamaan seperti itu, dia yakin ada kebenaran di balik itu. Ada ilmu yang sangat luas di balik itu. Akhirnya muncul penelitian, riset di mana-mana. Subhanallah. Tapi wa ammal ladzina kafaru fayaquluna madza aradallahu bihadza masalah yudillu bihi katsira wa yahdi bihi katsira wa ma yudillu bi illal fasiqin. Orang kafir mengatakan ngapain Allah bikin perumpamaan seperti ini? Suudzon dulu, jangan suudzon kepada siapapun, termasuk kepada Allah. Makanya saya pernah tidak baca bukunya, punya ada keterangan dari buku Fihi ma Fihi yang ditulis oleh Jalaluddin Rumi. Musibah, bencana yang menimpa kepada kita adalah nikmat Allah dalam bentuk lain. Catatan kok guys, story. Musibah, bencana, ujian yang menimpa kepada kita adalah nikmat Allah dalam bentuk lain. Makanya katanya Pak Profesor Quraish Shihab, apapun yang enak maupun tidak enak tolong syukuri, baca alhamdulillah. Kemarin 6 kecamatan kena banjir. Yang ngampung di rumah saya alhamdulillah banyak Pak tetangga itu. Enggak taunya ditunggu-tunggu sampai malam, saya juga kebanjiran Pak. Alhamdulillah sama saja. Alhamdulillah, kalau begini kan enggak usah
Enggak usah iri-irian wis. Podo kena banjiri. Saya bilang begitu. Ternyata orang-orang yang enggak mau sholat, enggak mau puasa, enggak mau apa, yang nunut itu baca istighfar, ya Allah, astagfirullah, ya Allah, selamatkan ya Allah. Itu artinya apa? Dengan adanya banjir, dia mau menyebut nama Allah. Sama saya diundang di penjara kapan itu? Di Rutan Kraksan itu penduduknya enggak banyak, sekitar 300-an. Saya bilang, saya malu kalau bicara tentang ilmu di sini. Sebab yang di depan saya ada S3, ada S2, ada mantan kabak ini, ada mantan kasih ini, ada mantan kepala dinas ini. Malu saya bicara tentang ilmu. Wis, ngomong hati aja lah. Sampean syukuri masuk penjara, saya bilang gitu. Kok bisa? Syukuri. Kenapa? Mulai tadi subuh suruh baca Quran, jam 3 sore hatam. Sampean yang tidak di penjara, nongoni suka dadi perumahan loh. Gak ono satu aja yang hatam tiap hari. Gak ada. Di penjara alhamdulillah tiap pagi terus Quran itu. Pagi habis subuh sampai asar hatam itu. Yang orang suka dadi perumahan, gak ono sekantam. Situ ya gak ono. Wes lah, aku suudon sekarang. Gak ono. Berarti hidayah Allah ada di situ. Bisa mengkhatamkan Quran dalam waktu 1 hari. Yang di Sukodadi 1 bulan, kadang-kadang hatam, kadang enggak sama sekali. Ya, itu hidayah Allah. Syukuri. Syukuri apa yang ada katanya di masjid itu. Karena hidup adalah anugerah. Wes lah. Jadi Pak Quraish Shihab baca hamdalah terus. Kena musibah, alhamdulillah. Dapat nikmat, alhamdulillah. Itulah hidayah Allah. Maka besok ini peringatan nuzul Quran, ayo kita bangkit. Quran tidak hanya sebagai aksesoris di rumah, tapi dibaca. Jangan sampai umat Islam gak iso maca Quran. Nek umat Islam gak bisa maca Quran, berarti sholatnya dipertanyakan. Saya nyontoh begini. Allahu Akbar. Kira-kira sah enggak? Enggak sah, wong hamzahnya hilang. Yang seharusnya Allah, hamzahnya bersifat jahr, bersifat syiddah. Kalau dibaca Allahu Akbar, tidak sah. Alhamdulillahi Rabbil Alamin. Sah enggak sholatnya? Tidak sah. Wong ain jadi hamzah. Alamin, Tuhan semesta alam. Rabbil Alamin, Tuhan semesta alam. Dibaca Rabbil Alamin, Tuhan yang maha pedih. Memangnya Allah siksaan. Tuh enggak sah. Kecuali sampean jamaah. Jamaah ditanggung imam. Imamnya enggak khusyuk, ada makmum yang khusyuk, sah. Imam dan makmum enggak ada sing khusyuk, barisannya bagus, tetap sah. Iku enake jamaah. Kadang-kadang diajak jamaah malas. Nunggu kapan? Nunggu adzan yang menakutkan atau adzan yang menyenangkan? Adzan ono 5 loh Pak. Pertama, adzan ketika sampean lahir. Adzan telinga kanan, iqamah kiri. Yang kedua, adzan sholat. Yang ketiga, adzan mau bepergian, mau haji, mau umroh diadzani. Terus, adzan ada apa itu? Ada angin keras, ada apa suruh adzan. Ada adzan lagi. Adzan kemati. Ya, apa nunggu itu? Nunggu diadzani, nunggu kuburan. Ayo, mumpung sekarang masih diberi umur, barangkali Ramadan ini Ramadan terakhir, ayo kita bangkit. Bangkit. Besok malam Quran itu kita di sini iktikaf sambil nyimak para hufat yang akan membaca Quran walaupun hanya 5 juz. Mudah-mudahan 5 juz dibaca dengan tartil dengan bagus. Syekh Mutawalli As-Sa'rawi, orang maca Quran itu kalau tahu tarkibnya, grammarnya, menurut ilmu nahwu, shoroh, balaghahnya, oh ini kedudukannya jadi maf'ul, jadi fa'il, oh ini sifat mausufah, oh ini ada na'at, ada man'ud, oh ini mubtada, khobar, oh ini badal. 1 hurufnya bukan 10 lagi. Berapa? 700. Kaf
ya ain sad. Mas, 700 kali 5 berapa, Bu? Itu ping 5. 3.500.000. Subhanallah, hanya baca 5 huruf. Ngerti tarkibe, apalagi ngerti maknanya. Kata Syekh Mutawalli As-Sa'rawi. Baca dengan wudhu, baca di dalam sholat. 1 hurufnya berapa? 70. Subhanallah. Ini baru. Belum ngerti maknanya, bisa melakukan, apalagi bisa tadabbur. Oh ini ayat azab, oh ini ayat nikmat, oh ini ayat bahagia, ini ayat sedih, disesuaikan. Kalau ayatnya sedih, pakai lagu jiharka, pakai lagu soba. Ayat gembira, ayat tentang pernikahan, pakai lagu ros, pakai lagu bayati, pakai lagu nahawan. Subhanallah, lagunya sesuai dengan maknanya, ngerti maknanya, ngerti tarkibnya. Sudah berapa? Golek pahala gampang, tapi golek dosa yo sama ya. Maaf. Mudah-mudahan saya enggak bicara banyak karena tadi ini WA-nya itu kultum ya, kuliah 7 menit. Tapi itu istilah yang harus diganti itu. Semuanya lewat tuh, enggak ada kuliah 7 menit itu. Itu kan bikinannya Orde Baru dulu. Ganti aja lah. Nah kok aku kecam ya wis. Kok iso kultum lho? Kuliah 7 menit. Tak isinya 1 jam. Habis zuhur, Pak, kuliah 7 menit. Tempo hari saya diundang PJB, unit 1-2. Kajian habis zuhur. Alhamdulillah, dikasih waktu 45. Bukan kultum yang 7 menit, 45 menit Ustaz. Oke, enggak taunya saat dialognya hampir 2 jam, Pak, baru selesai. Banyak kajian berapa ayat gitu aja. Sampai hampir 2 jam, enggak terasa. Jadi minggu pertama bulan Ramadan kemarin kami diminta untuk ngisi di unit 1-2 itu. Jadwalnya tulisannya kultum, kuliah 7 menit, habis itu ada NB-nya Pak. Ustaz, 45 menit bukan 7 menit. Oke, mari ku ngobrol sampai dialog sampai hampir 2 jam. Jadi ojo pakai istilah itulah. Yo ceramah atau tausiah gitu lah. Kultum barang itu zaman kolo bendo wis. Penguasaan wis mati pisan. Gak ono wis. Saya pikir itu mohon maaf ini bukan ceramah ya, ini hanya guyon-guyon saling mengingatkan. Jadi kita ini gak usah jadi orang itu yang fresh saja lah dengan siapapun. Enjoy sajalah. Wong agama itu mudah kok. Jangan dipersulit. Ojo gawat-gawat. Saya ngomong tadi masalah pakai cadar macam-macam. Yo no kono, no kene yo lain. Iki Indonesia iki. Iki bukan Timur Tengah iki. Timur Tengah saiki gejolak. Ya. Ya doakan mudah-mudahan cepat selesai lah kok. Kita sesama manusia, enggak usah lihat agamanya apa. Sing penting padha menungsone, ayo saling tawasau bil haq, tawasau bisab. Saya pikir ini kalau ada ilmu itu ilmunya Allah, bukan ilmu saya. Kekurangannya mohon maaf. Adanallah wa iyyakum ajma'in. Assalamualaikum warahmatullahi wabarakatuh. الصلاة سنة الوتر ركعتين جامعة رحمكم الله. الصلاة لا إله إلا الله. الصلاة جامعة لا حول ولا قوة إلا بالعلي العظيم. اللهم صل على سيدنا محمد. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. الرحمن الرحيم. مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم. صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين.
آمين. إذ هم الطائفتان منكم أن تفشلا والله وليهما وعلى الله فليتوكل المؤمنون. ولقد نصركم الله ببدر وأنتم أذلة فاتقوا الله لعلكم تشكرون. إذ تقول للمؤمنين ألن يكفيكم أن يمدكم ربكم ب3,000 من الملائكة منزلين بلى إن تصبروا وتتقوا ويأتوكم من فورهم هذا يمددكم ربكم ب5,000 من الملائكة مسومين. وما جعله الله إلا بشرى لكم ولتطمئن قلوبكم به وما النصر إلا من عند الله العزيز الحكيم. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. ليقطع طرفا من الذين كفروا أو يكبدهم فينقلبوا خائبين. ليس لك من الأمر شيء أو يتوب عليهم أو يعذبهم فإنهم ظالمون. ولله ما في السماوات وما في الأرض يغفر لمن يشاء ويعذب من يشاء والله غفور رحيم. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. السلام عليكم ورحمة الله. السلام عليكم.
As-salatu salatul witri rakaatan ma'al kunut jami'at rahimakumullah. As-salatu la ilaha illallah. Allahumma salli ala sayyidina Muhammad. Allahu Akbar. Bismillahirrahmanirrahim. Alhamdulillahi Rabbil Alamin. Ar-Rahmanir Rahim. Maliki Yawmiddin. Iyyaka na'budu wa iyyaka nasta'in. Ihdinas siratal mustaqim. صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. يا أيها الذين آمنوا لا تأكلوا الربا أضعافا مضاعفة واتقوا الله لعلكم تفلحون. واتقوا النار التي أعدت للكافرين وأطيعوا الله والرسول لعلكم ترحمون. الله أكبر. سمع الله لمن حمده. اللهم اهدنا فيمن هديت وعافنا فيمن عافيت وتولنا فيمن توليت وبارك لنا فيما أعطيت وقنا برحمتك شر ما قضيت فإنك تقضي ولا يقضى. اللهم سلمنا والمسلمين وعافنا والمسلمين وقنا وإياكم من شر مصائب الدنيا والدين. صلى الله على سيدنا محمد النبي الأمي وعلى آله وصحبه بارك وسلم. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. تحيات المباركة. اللهم صل على سيدنا بارك. اللهم إنا نعوذ بك من عذاب جهنم. السلام عليكم ورحمة الله. السلام عليكم. سبحان الملك القدوس سبحان الملك القدوس سبحان الملك القدوس سبهم قدوس ربنا ورب الملائكة والروح سبهم قدوس ربنا ورب الملائكة والروح سبهم قدوس ربنا ورب الملائكة والروح أشهد أن لا إله إلا الله أستغفر الله نسألك رضاك والجنة ونعوذ بك من سخطك والنار أشهد أن لا إله إلا الله أستغفر الله نسألك رضاك والجنة ونعوذ بك من سخطك والنار أشهد أن لا إله إلا الله أستغفر الله نسألك رضاك والجنة ونعوذ بك من سخطك والنار اللهم إنك عفو كريم تحب العفو فاعف عنا اللهم إنك عفو كريم تحب العفو فاعف عنا اللهم إنك عفو كريم
تحب العفو فاعف عنا يا كريم. بسم الله الرحمن الرحيم. نويت صوم غد عن أداء فرض شهر رمضان هذه السنة فرضا لله تعالى. صلى الله على محمد صلى الله عليه وسلم. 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 صلى الله على محمد صلى الله